ہر ایک راز میں پنہاں ہے قدرتیں کتنی۔ ہر ایک راز میں پنہاں ہے قدرتیں کتنی، نگاہِ شوق کے آگے ہے صورتیں کتنی۔ اور لہو میں گردشیں کرتے ہیں ولولے کتنے، لہو میں گردشیں کرتے ہیں ولولے کتنے، تڑپتی ہیں دلِ مضطر میں خواہشیں کتنی۔ لہو میں گردشیں کرتے ہیں ولولے کتنے، تڑپتی ہے دلِ مضطر میں خواہشیں کتنی۔ ستم کرم میں نہاں ہے شکن تبسم میں، ستم کرم میں نہاں ہے شکن تبسم میں، تیرے خلوص میں دیکھی ہیں جدتیں کتنی۔ اور ارشد صاحب، دل و جگر پہ ہیں داغ بدنما کتنے، دل و جگر پہ ہیں داغ بدنما کتنے، رفاقتوں نے جنم دی عداوتیں کتنی۔ ہر ایک بات سے وابستہ ان گنت قصے، ہر ایک بات سے وابستہ ان گنت قصے، اور ایک خوشی کے تعاقب میں رنجشیں کتنی۔ ہر ایک بات سے وابستہ ان گنت قصے، اور ایک خوشی کے تعاقب میں رنجشیں کتنی۔ ضمیرِ خاک پہ ہنگامِ حشر سے پہلے، ضمیرِ خاک پہ ہنگامِ حشر سے پہلے، مہ و نجوم نے دیکھی قیامتیں کتنی۔ ضمیرِ خاک پہ ہنگامِ حشر سے پہلے، مہ و نجوم نے دیکھی قیامتیں کتنی۔ انا اور ریا نے ڈبو دیا کیا کیا، انا اور ریا نے ڈبو دیا کیا کیا، کہ رائیگاں ہی گئی ہیں ریاضتیں کتنی۔ انا اور ریا نے ڈبو دیا کیا کیا، کہ رائیگاں ہی گئی ہیں ریاضتیں کتنی۔ اور حقیقتوں کے جہنم سے ہے مفر کس کو، حقیقتوں کے جہنم سے ہے مفر کس کو، خیال و خواب میں ورنہ ہیں جنتیں کتنی۔ اور آخری شعر کہ زباں سے ذکرِ بھلائی اگر ہوا تو کیا، زباں سے ذکرِ بھلائی اگر ہوا تو کیا، پسِ خیال ہیں رقصاں قباحتیں کتنی۔ اور مقطع کہ تیرا وجود بھی خود ہے تیرا عدو خاکی، تیرا وجود بھی خود ہے تیرا عدو خاکی، تیرے خلاف ہی دے گا شہادتیں کتنی۔ ہر ایک بات سے وابستہ ان گنت قصے، اور ایک خوشی کے تعاقب میں رنجشیں کتنی۔ والسلام، مہربانی سر۔